نوکتریں حال ایں کہ پاکستان ءِ مستریں شہر کراچی ءَ ڈینگی روچ پہ روچ گیش بوان ایں، بلے نوں جعلی ڈاکٹر ءُ کلینکانی مالک دو نمبر میگا پلیٹلیٹس بہا کنگا انت۔ زانگ بہ بیت کہ ڈینگی ءِ نادراہیں مردم مزنیں کساسے ءَ گیش بوان انت۔ اے درگت ءَ گوشگ بیت کہ شہر ءِ میڈیکل اسٹوراں دوا ءُ درمانانی نہاد ہم گیشی ظاہر بوان ایں، بلے نوں زانگ بیت کہ جعلی ڈاکٹر ءُ جعلی دوا جوڑ کنوکیں کمپنیاں دو نمبر میگا پلیٹلیٹس جوڑ کنگا ہاں ءُ کراچی ءِ ڈینگی ءِ نادراہیں مردمانی کرا گران نیادی ءَ بہا کنگا ہاں۔ گوشگ بیت کہ ہمے دو نمبر میگا پلیٹلیٹس ءِ یک بوتلے 40,000 ءَ برز بہا بوگا ایں۔ گیش زانگ بیت کہ میگا پلیٹلیٹس ءِ دو تہریگاں، یکے ءَ گوشنت میگا پلیٹلیٹس ءُ چوش کہ اے مزنیں مشینری ءُ مزنیں پروسسے ءَ پد جوڑ بیت ءُ دومی ءَ مینول پلیٹلیٹس گوشنت کہ اے جلدی تیار کنگ بیت۔ بلے ہمے مافیا مینول پلیٹلیٹس ءَ میگا پلیٹلیٹس ءِ نام ءِ سرا گران نیادی ءَ بہا کنگا ہاں، چوش کہ اے نادراہیں مردمانی واستہ گیش نقصان دہ بوت کناں۔ گیش انتظامیہ ءَ اے بابت ءَ مردماناں پہمینتگ کہ اے میگا پلیٹلیٹساں بس سرکاری ءُ رجسٹرڈ ادارہانی نیما بہا بزوریت ءُ کارمرز بکنیت۔ وش نیوز، کراچی۔